السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میں ہاں تہاݙا میزبان قاری محمد یونس سعیدی۔ تساں ݙیہدے ٻیٹھو یوٹیوب چینل GCDG channel Islamic Pakistan. GCDG channel Islamic Pakistan دے ناظرین، اڄ جیڑھا ساݙا موضوع ہے، او ہے جنت دی لاٹھی۔ اے حضرت موسیٰ علیہ الصلوٰۃ والسلام دی او مقدس لاٹھی ہے، جینکوں عصائے موسیٰ آہدن، جیندے ذریعے ٻہوں سارے معجزات دا ظہور، جینکوں قرآن نے مختلف عنوانیں دے نال ولا ولا ذکر اور بیان فرمائے۔ ایں مقدس لاٹھی دی تاریخ ٻہوں قدیم ہے۔ ناظرین، اے اپݨے دامن دے اندر ہزاراں ہاں تاریخی واقعات کوں سمیٹدے ہوئے، جیندے وچ ٻہوں ساریاں نصیحتاں اور ہزاراں نشانات ستاریں دی طرح چمکدے پئن۔ ناظرین، جیکوں اہل نظر بصیرت دی روشنی اتے ہدایت دا نور ملدا پئے۔ ناظرین، اے لاٹھی حضرت موسیٰ علیہ الصلوٰۃ والسلام دے قد دے برابر 10 ہتھ لمبی ہئی۔ ایندے سر دے اتے ݙو شاخاں ہن، جیڑھے رات دے ٹائم اور روشن تھی ویندے ہن۔ اور اے جنت دے درخت پیلھو دی لکڑی کولوں بݨائی ڳئی ہے۔ اور حضرت آدم علیہ الصلوٰۃ والسلام اینکوں بہشت کولوں گھن آئن۔ ناظرین، اور اے مقدس لاٹھی حضرت آدم علیہ الصلوٰۃ والسلام دے بعد، حضرت آدم علیہ الصلوٰۃ والسلام دے بعد اور حضرات انبیاء کرام علیہم الصلوٰۃ والسلام کوں یکے بعد دیگرے بطور میراث اے ملدا رہ ڳئے۔ اتھاں تک کہ حضرت شعیب علیہ السلام کوں ملے، جیڑھے قوم مدین دے نبی ہن۔ حضرت شعیب علیہ الصلوٰۃ والسلام دے، حضرت موسیٰ علیہ الصلوٰۃ والسلام نے مصر کوں ہجرت فرما تے مدین تشریف گھن ڳئے۔ اتھائیں حضرت شعیب علیہ الصلوٰۃ والسلام دی اپݨی صاحبزادی حضرت بی بی صفورہ رضی اللہ تعالیٰ عنہا دے نال آپ دا نکاح تھئے تے 10 سال تک آپ حضرت شعیب علیہ الصلوٰۃ والسلام دی خدمت وچ رہ تے آپ ہوندیاں ٻکریاں چریندے رہ ڳئے۔ ناظرین، ہوں وقت حضرت شعیب علیہ الصلوٰۃ والسلام نے اللہ دے حکم دے مطابق آپ کوں اے مقدس عصا عطا فرمایا۔ آپ نے اپݨی زوجہ محترمہ کوں گھن تے مدین کولوں مصر اپݨے وطن دی طرف روانہ تھئے اور مقدس مقام طوبیٰ دے اتے جیڑھے پہنچے تے اللہ نے آپ دے اتے ہک تجلی فرمائی اور جیندی وجہ کولوں آپ کوں منصب رسالت دے شرف کولوں سر بلند فرمایا۔ ناظرین، علماء تفاسیر لکھیندن کہ ایں مقدس لاٹھی دے حوالے دے نال کہ جیندے نال حضرت موسیٰ علیہ الصلوٰۃ والسلام ڳالھیں کریندے ہن، اگر ݙینہہ دے وچ اور اونکوں زمین دے اتے سٹین ہا تے او درخت بݨ ویندا ہا، جیڑھا آپ دے اتے سایہ کریندا ہا، رات دے وچ او روشنی پیدا کریندی ہئی۔ اگر کوئی دشمن آ ڳئے، درندے پرندے، سانپ وچھوں کوں ہوندے نال مریندے ہن۔ کھوہ دے وچ اگر پاݨی بھرݨ واسطے اونکوں سٹین ہا تے او رسی بݨ ویندی ہئی اور ڈول دے کم آندی ہئی۔ ایویں اگر آپ کوں کوئی چیز دی ضرورت پووے ہا تے ہوں عصا کوں سٹین ہا تے او درخت بݨ ویندا اور حسب خواہش دا او پھل وی ݙیندا ہا۔ GCDG channel Islamic Pakistan دے ناظرین، ایں دے علاوہ ڈھیر سارے واقعات اور ایں کولوں رونما تھئن، جیویں فرعون دا ٻہوں وݙا ہک میلہ لوایا، جیڑھے اپݨی سلطنت دے سارے ناظرین جادوگریں کوں سݙیا، او وی تساں قرآن دے اندر بار بار ہے، اور جیڑھے قوم نے آپ کولوں پاݨی طلب کیتا، او وی قرآن دے اندر ذکر ہے۔ تے ناظرین، ساݙی اے اڄ دی ویڈیو تہاکوں کیویں لڳی ہے؟ لائک کریسو، شیئر کریسو، کمنٹ اچ ایندا جواب ضرور ݙیسو۔ میں انہیں دوستیں دا بے حد مشکور ہاں، ٻہوں ٻہوں شکریہ ادا کرینداں جیڑھے یوٹیوب دے اتے GCDG channel لکھیندن اور ساݙے چینل دا وزٹ کریندن، ساݙے چینل کوں سبسکرائب کریندن اور ناظرین محبتاں ونڈیندن، ساݙے پیج کوں لائک کریندن اور شیئر کریندن، ساݙے نال پیار ونڈیندن۔ اللہ تعالیٰ آپ کوں سلامت رکھے، اللہ تعالیٰ آپ دا حامی و ناصر ہووے۔ ناظرین، GCDG channel Islamic Pakistan دے تمام ناظرین دا بے حد مشکور ہاں۔ اللہ تعالیٰ آپ کوں سلامت رکھے۔ اڳلی ویڈیو تک ݙیو اپݨے میزبان قاری محمد یونس۔